السلام علیکم، سب توں پہلے سب دوستاں کوں عید مبارک۔ جیڑھے دوست میرے یوٹیوب چینل تے نویں ہیں، جلدی جلدی ونڄ کے میرے چینل کوں سبسکرائب کریں، نال والی بیل آئیکن دی گھنٹی کوں دبا رہے ہیں، کیونکہ آوݨ والی ویڈیو جلد توں جلد تہاݙے پہنچ سکے۔ اگر ویڈیو اچھی لڳے تو لائک he کر ݙیوے۔ اڄ تساں ݙیہدے پئے ہوسو کہ میرے کپڑے پُسے کھڑن تے بارش آندی پئی ہے۔ کتنے ݙیہاڑاں بعد اڄ سارے علاقے دے وچ موسم ٻہوں ہی اچھا بݨا۔ اتھاں کھڑدے ہیں تہاکوں سارا موسم ݙکھیندے تے بارش فل تھیندی کھڑی تے ݙیکھو کپڑے تلے تساں پاݨی ݙیہدے پئے وے۔ اے ݙیہدے پئے وے ماحول۔ اے بارش آندی پئی ہے، اے تلے پاݨی وے سارا۔ تے ݙیکھو سامݨے ݙیکھو ساری بارش ہے۔ ٻہوں بارش آندی پئی ہے۔ ٻہوں ہی مزہ آندا پیا بارش وچ دھاوݨ دا۔ اڄ عید دا اے ݙوجھا ݙیہاڑ، پہلی ݙیہاڑ میں ویڈیو نہ بݨا سکا کیونکہ اساں اے جانور ذبح کریندے پئے ہاسے، اس دے وچ ساݙے کول ٹائم نہیں ملا تے میں ویڈیو نہیں بݨائی۔ اڄ بارش دا ݙوجھا ݙیہاڑ ہے تے میں آکھیا بارش دی ویڈیو بݨا لے۔ ݙیہدے پئے میرے کپڑے سارے پُسے کھڑن، چھت تے تساں پاݨی ݙیہدے پئے وے سارا، اے ݙیہدے پئے وے۔ عید والے ݙیہاڑ اتنی گرمی ہے، اڄ موسم ٻہوں چنڳا تھیا کھڑا ہے۔ عید والے ݙیہاڑ میں بارش آ ویندی تے ویڈیو عید والے ݙیہاڑ بݨا ݙیواں۔ اڄ بارش ہے تے اڄ ویڈیو بݨی ہے۔ ݙیہدے پئے وے تے ݙیہدے پئے وے تے ہوا ہی ٻہوں گھلی کھڑے تے مینہ ٻہوں آندا پئے، میرے کپڑے سارے پُس ڳئے۔ تے ݙیہدے پئے کپڑے سارے میرے پُسے کھڑن۔ ایسا کہ میری یہ ویڈیو تہاکوں ٻہوں اچھی لڳی ہوسی۔ جیڑھے دوست میرے یوٹیوب چینل تے نویں ہیں، جلدی جلدی ونڄ کے میرے چینل کوں سبسکرائب کریں، نال والی بیل آئیکن دی گھنٹی کوں دبا ݙیں، کیونکہ آوݨ والی ویڈیو جلد توں جلد تہاݙے پہنچ سکے۔ ہݨ انشاءاللہ ملدوں تہاکوں اڳلی ویڈیو دے۔